روزہ فرات پر روزہ فرات پر عباس با وفا کا ہے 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 روزہ فرات پر ایسا جری جہاں میں ہوا ہی نہیں کوئی ایسا جری جہاں میں ہوا ہی نہیں کوئی بازو نہیں ہے پھر بھی ہے قبضہ فرات پر عباس با وفا کا ہے روزہ فرات پر عباس با وفا کا ہے روزہ فرات پر ہوں گے ہر ایک گام وہاں نقش با وفا ہوں گے ہر ایک گام وہاں نقش با وفا اے زائرو یہ سوچ کے جانا فرات پر عباس با وفا کا ہے روزہ فرات پر عباس با وفا کا ہے روزہ فرات پر شیر خدا کی شیر کو ملتا جو اذن جنگ شیر خدا کی شیر کو ملتا جو اذن جنگ بہتا ایک اور خون کا دریا فرات پر عباس با وفا کا ہے روزہ فرات پر عباس با وفا کا ہے روزہ فرات پر نیزہ سا بنا تو کہا فوج شام نے نیزہ سا بنا تو کہا فوج شام نے آیا ہے اپنے وقت کا موسیٰ فرات پر عباس با وفا کا ہے روزہ فرات پر عباس با وفا کا ہے روزہ فرات پر اس پیاس کو بجھانے میں خود بجھ گئی فرات اس پیاس کو بجھانے میں خود بجھ گئی فرات آیا تھا ایک ایسا بھی پیاسا فرات پر عباس با وفا کا ہے روزہ فرات پر عباس با وفا کا ہے روزہ فرات پر ہر موج بھی تھی موج میں نہر فرات کی ہر موج بھی تھی موج میں نہر فرات کی غازی کا جب سنایا قصیدہ فرات پر عباس با وفا کا ہے روزہ فرات پر عباس با وفا کا ہے روزہ فرات پر پانی پہ چھالے پڑتے ہیں اب بھی جلال سے پانی پہ چھالے پڑتے ہیں اب بھی جلال سے اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی محمد و آل محمد اللہم صل علی محمد و آل محمد اللہم صل علی محمد و آل محمد بسم اللہ الرحمن الرحیم روی فاطمۃ الزہرا سلام اللہ علیہا انہا خالد دخل علیہ ابی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فی بعض الایام وقال لی فاطمۃ انی لا اجد فی بدنی ذوفا فقلت له اعوذک باللہ وابتی من الذوف فقال یا فاطمۃ ایتنی بالکسوء الیمانی وغطینی به قالت فاطمۃ السلام اللہ علیہا فاتیتہ بالکسائی وغطیتہ بہ وسرت انظر الیہ واذا یتلا لہ نورا کانہ البدر فی لیلۃ تمامہ وکمالہ اللہم صل علی محمد و آل محمد قالت فاطمۃ السلام اللہ علیہا فما کانت اللہ ساتھا واذا بولد الحسن
خد اقبلا وقال السلام عليك يا امه فقلت عليك السلام يا خرت عيني وسمرت فؤادي فقال لي يا امه اني اشم عندك راحيه طيبه كانها راحيه جدي رسول الله صلى الله عليه واله فقلت نعم ان جدك نائم تحت الكساء فاقبل الحسن نحو الكساء فقال السلام عليك يا رسول الله اتاذن لي ان ادخل معك تحت هذا الكساء فقال له نعم قد اذنت لك فدخل الحسن عليه السلام معه تحت الكساء اللهم صل على محمد وآل محمد قالت فاطمة سلام الله عليها فما كانت الا ساعة واذا بولدي الحسين عليه السلام قد اقبل وقال السلام عليك يا امه فقلت عليك السلام يا خرت عيني وسمرت فؤادي فقال يا امه اني اشم عندك راحية طيبة كانها راحية جدي رسول الله صلى الله عليه واله فقلت نعم ان جدك وخاك نائم تحت هذا الكساء فدنا الحسين عليه السلام نحو الكساء وقال السلام عليك يا جدا السلام عليك يا من اخترع الله اتاذن لي ان اكون معكما تحت هذا الكساء فقال له نعم قد اذنت لك يا حسين فدخل معهما الحسين تحت الكساء اللهم صل على محمد وآل محمد خالت فاطمة عليه السلام فما كانت إلا ساعة وإذا بولدي الحسن عليه السلام قد أقبل وقال السلام عليك يا بنت رسول الله فقلت عليك السلام يا أمير المؤمنين وقال يا فاطمة إني أشم عندك راحية طيبة كأنها راحية أخي وابن عمي رسول الله فقلت نعم ها هو ها مع ولديك نائم تحت هذا الكساء فأقبل علي عليه السلام نحو الكساء وقال السلام عليك يا من اخترع الله أتأذن لي أن أدخل معكم تحت هذا الكساء اللهم صل على محمد وآل محمد قالت فاطمة سلام الله عليها ثم أقبلت نحو الكساء وقلت السلام عليك يا أبتاه السلام عليك يا رسول الله أتأذن لي أن أدخل معكم تحت هذا الكساء قال نعم قد أذنت لك فدخلت معهم تحت الكساء اللهم صل على محمد وآل محمد قالت فاطمة فلما اكتملنا جميعا تحت الكساء قال الله إعلموا يا ملائكتي وسكان سماواتي وعزتي وجلالي إني ما خلقت سماء مبنية ولا أرضا مدهية ولا خمرا منيرا ولا شمسا مضيئة ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا في محبتي هؤلاء الخمسة الذين هم تحت الكساء اللهم صل على محمد وآل محمد فقال جبرائيل عليه السلام يا ربي ومن هم تحت الكساء قال الله تعالى هم أهل بيت النبوة ومادن الرسالة وهم فاطمة وأبوها وبالها وبنوها اللهم صل على محمد وآل محمد فقال جبرائيل يا ربي أتأذن لي أن أهبط إلى الأرض ليكون معهم سادسا فقال الله تعالى نعم قد أذنت لك فهبط الأمين جبرائيل وأقبل نحو الكساء وقال السلام عليك يا رسول الله السلام عليك يا من اخترع الله إن الله عز وجل
يخرجك السلام ويخصك بالتحت والإكرام ويقول لك وعزتي وجلالي إني ما خلقت سماء مبنيا ولا أرضا مدهيا ولا خمرا منيرا ولا شمشا مزيا ولا فلكا يدور ولا بحرا يجري ولا فلكا يسري إلا لأجلكم ومحبتكم وقد أزينا لي أن أدخل معكم تحت هذا الكساء فأقبلنا فأقبل فهل تأذن لي أنت يا رسول الله أن أدخل معكم فقال قد أذنت لك فدخل جبرائيل معهم تحت الكساء اللهم صل على محمد وآل محمد وقال لهم إن الله عز وجل قد أوحى إليكم يقول إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا اللهم صل على محمد وآل محمد فقال علي عليه السلام يا رسول الله أخبرني ما لجلوسنا هذا تحت الكساء من الفضل عند الله تعالى فقال النبي والذي بعثني بالحق نبيا واصطفاني برسالة نجيم ما ذكر خبرنا هذا في محفل من محافل أهل الأرض وفيه جم من شيتنا ومحبينا إلا ونزلت عليهم الرحمة وحفت بهم الملائكة واستغفرت لهم إلى أن يتفرخوا اللهم صل على محمد وآل محمد فقال علي عليه السلام إذن والله فزنا وسودوا وسؤدنا وكذلك شيتنا فازوا وسؤدوا رب الكعبة فقال رسول الله والذي بعثني بالحق نبيا واصطفاني برسالة نجيا ما ذكر خبرنا هذا في محافل من محافل أهل الأرض وفيه جم من شيتنا ومحبينا إلا وفرج الله هما لا يمين ولا مغموم إلا وكشف الله غما لا يمين ولا طالب حاجة إلا وقضى الله حاجته لا يمين فقال علي عزم والله فزنا وسعدنا وكذلك شيتنا فازوا وسعدوا في الدنيا والآخرة اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد بسم الله الرحمن الرحيم اللهم إني أسألك بحق محمد وأنت المحمود وبحق علي وأنت الأعلى وبحق فاطمة وأنت فاطر السماوات والأرض وبحق الحسن وأنت المحسن وبحق الحسين وأنت قديم الإحسان وبحق الأئمة الستة الطاهرين من ذرية الحسين عليهم السلام ربنا اغفر لي ولوالدي ولليومنا يوم يقوم الحساب اللهم صل على محمد آخري سلام آخري سلام آخري سلام آخري سلام میری سکینہ اس طرح نہ رونا میری سکینہ اس طرح نہ رونا تم جاؤ کہاں اللہ جانے مقتل میں رہے کس حال میں ہم تم جاؤ کہاں اللہ جانے مقتل میں رہے کس حال میں ہم اب خواب میں بابا آئیں گے اب خواب میں بابا آئیں گے چاہے شام کا وہ زندہ ہوئے میری سکینہ اس طرح نہ رونا
چینا اس طرح نہ رونا ہم جاتے ہیں ملنے بابا سے اب لوٹ کے ہم کو آنا نہیں کچھ دیر لپٹ جا سینے سے پھر باپ کا سینہ ملنا نہیں سو جانا جہاں پھوپیاں کہہ دے سو جانا جہاں پھوپیاں کہہ دے چاہے شام کا وہ زندہ ہوئے میری سکینہ اس طرح نہ رونا نہ میری بچینا اس طرح نہ رونا جانے دے مجھے میدان کی طرف دینا ہے تجھے قربانی ہے رہوار کے میرے پاؤں نہ پر بچی تو سیدانی ہے جینا ہے تجھے زہرا کی طرح جینا ہے تجھے زہرا کی طرح چاہے شام کا وہ زندہ ہوئے میری سکینہ اس طرح نہ رونا نہ میری بچینا اس طرح نہ رونا آ پہنچ لے آنسو آنکھوں سے تو دیکھ لے چہرہ بابا کا آ پہنچ لے آنسو آنکھوں سے تو دیکھ لے چہرہ بابا کا کل ہو سکتا ہے نہ آ سکے پہچان میں چہرہ بابا کا ہم ساتھ تیرا نہ چھوڑیں گے ہم ساتھ تیرا نہ چھوڑیں گے چاہے شام کا وہ زندہ ہوئے میری سکینہ اس طرح نہ رو میری بچینا اس طرح نہ رونا عباس کا دل اکبر کی بہن جس وقت بندے گردن میں رسن تم بابا بابا مت کہنا تڑپے گا میرا بے گور بدن اصغر کی طرح سے چپ رہنا اصغر کی طرح سے چپ رہنا چاہے شام کا وہ زندہ ہوئے میری سکینہ اس طرح نہ رونا نہ میری بچینا اس طرح نہ رونا اللہم صلی علی محمد و آل محمد بتاؤ کیا کری زینب بتاؤ کیا کری زینب بتاؤ کیا کری میرے ہمراہ قاسم اور ہم شکلِ پیمبر تھے میں وہ زینب ہوں جس زینب کے 18 برادر تھے مگر جب کربلا سے آئی تو بن بھائی کے قہر بتاؤ کیا کرے زینب بتاؤ کیا کرے زینب کہوں کیسے مسلسل غم اٹھانا کتنا مشکل ہے جہاں میں ہوں
وہاں آنسو بہانا کتنا مشکل ہے۔ میں آئی ہوں بھرے گھر کے اجڑنے کی خبر لے کر، جس دن سے بندے دکھ پائی ہے زینب۔ نمازیں بھی کھڑے ہو کر نہیں پڑھ پائی ہے زینب۔ نقات سے یہ ممکن تھا کہ گر جاتی مسلے پر، دن میں ضعیفہ ہو گئی زینب۔ چلا ہے ساتھ میرے ہر قدم کا لشکر، بتاؤ کیا کرے زینب، بتاؤ کیا کرے زینب۔ ستم کی قید نے ماتم کی مہلت کی کہاں دی ہے، بڑی مشکل سے میں نے بھائی کی مجلس بپا کی ہے۔ حرم کے نام تھی پابندیاں آنسو بہانے پر، بتاؤ کیا فن لاشے تو سر نیزوں پہ نکلے ہیں، یہ سارے غم زدہ منظر میرے آنکھوں سے گزرے ہیں۔ محمد وآل محمد، اللهم صل على محمد۔ جب یاد سکینہ کو تیری آتی ہے بابا، جب یاد سکینہ کو تیری آتی ہے بابا، سر زندہ کی دیواروں سے ٹکراتی ہے بابا، جب یاد سکینہ کو تیری آتی ہے بابا۔ دربار یزیدی میں بھلا کیسے میں جاؤں، دربار یزیدی میں بھلا کیسے میں جاؤں، ہے چار
आती है बाबा जब याद सकीना को तेरी आती है बाबा मर जाऊंगी प्यासी न कभी मांगूंगी पा मर जाऊंगी प्यासी न कभी मांगूंगी पानी असगर की मुझे प्यास जो याद आती है बाबा जब याद सगीना को तेरी आती है बाबा जब तक तेरे सीने पे ना सो जाए सकीना जब तक तेरे सीने पे न सो जाए सकीना जिंदा में उसे नींद काती है बाबा जिंदा में उसे नींद काती है जब याद सकीना को तेरी आती है बाबा याद आती है जब शिमरे सितमगार के मजाले याद आती है जब शिमर सितमगार के मजाले ये नन्ही सी दुख्तर तेरी घबराती है बाबा जब याद सकीना को तेरी आती है बाबा है कान मेरे पास जियूं किसके साथ है कौन मेरे पास जियूं किसके सहारे तन्हाई मेरी मौत बनी जाती है बाबा जब याद सरीना को तेरी मर जाऊंगी प्यासी न कभी मांगूंगी पानी मर जाऊंगी प्यासी न कभी मांगूंगी पानी असगर की मुझे प्यास जो याद आती है बाबा जब याद सकीना को तेरी आती है बाबा
زندہ کی دیواروں سے ٹکراتی ہے.